جیہڑا ڈڈیال ٹی وی آلے آئے ہوئے اتھے۔ یہ پتہ چلنا کوئی مشہور سیلیبریٹی آئی ہوئی اپر۔ کوئی بہوں مشہور چینل ہے اتھے، لوکل جیہڑا چینل ہے، بہوں مشہور چینل ہے۔ او وی اتھے آئے ہوئے، سارا جنگل تکنے واسطے۔ کدے ملاقات ہوئی انہاں نال؟ نہ، ملاقات کونی ہوئی ہے۔ کوئی ٹی وی بڑی تکنے ہونے آں۔ کوئی ویسے نخرے تے نہیں کرنے؟ بہوں بولنے۔ آنے چولاں ہی مارنے گا تاں ہن۔ صحیح ہے۔ آنے انہاں نی چولاں وی چلی جانیاں، تے اساں صحیح بولنے، او وی نہیں چلنیاں۔ ہن کیا کیتا جائے؟ بڑیاں کوشش کرنے، اساں وی چولاں مارنے، پر نہیں ہونیاں اس طرح۔ اس لیول اپر نہیں نہ پہنچنا ہونا جو۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ میں اج موجود ہاں ڈڈیال نے جنگلے وچ۔ تے اتھا میں آیا ساں جنگلے وچ پھرنے ترنے واسطے۔ تے اتھا میں ایک بوٹا نظر آیا۔ میں آخیا چلو تساں کی وی دسی رہا بوٹا کیہڑا ہے۔ تے اس بوٹے نا جیہڑا ناں تاں نہیں پتہ، پر اے بوٹا جیہڑا میں بڑا سوہنا لگا ہے۔ اس نال تساں تکو جیہڑا نا پیلے پیلے رنگ نے جیہڑا بڑے سوہنے جیہڑے نا پھل کھلے وے۔ تے اسی پتے شتے تے گھٹ ہی دسنے پے۔ تے اگے جیہڑے اس نے جیہڑے پھل جیہڑے کھلے وے، کھلے وے، تے باقی جیہڑا نا اس نے اگے ڈوڈے وغیرہ جیہڑا بنتے وے۔ تے ایسا پتہ لگنا پیا کہ کسے گڈی وچ جیہڑا نہیں، ایسا سربردگے نے پھل پے ہونے یا انہاں نے جیہڑیاں نا کلیاں شلیاں بنتیاں ہونیاں، گڈیاں لگیاں ہونیاں۔ پتہ لگنا اے اوہے چیز ہے۔ اگر کسے مراجا شراجا وی جیہڑا نا گڈی واسطے، سجاوٹ واسطے جے چاہیے نے، تاں ماڑے نال رابطہ کرے۔ فون نمبر جیہڑا میں بہت جلدی جیہڑا پیجا پر دئی اوڑساں، تاں اتھوں تساں نمبر کڈی نا رابطہ کری کنے میں تساں یہ پھل جیہڑا نا گفٹ پیش کری اوڑساں ایز اے۔ تاں اس نال جیہڑا پتے تاں گھٹ ہی دسنے پے، تاں پھل ہی پھل ہے، تاں بہت سوہنا بوٹا ہے۔ تاں میں جیہڑا چنگا لگا سی، میں چلو تساں کی وی دسی اوڑاں۔ تاں باقی کیا جلنے آں، ہور تساں دسنے آں، ہور اتھا جیہڑے جنگلے وچ جیہڑے کیہڑے کیہڑے بوٹے پائے جانے۔ ہائے، تاں جی، ہائے، ہائے، راجہ، آئی جاؤ گیا۔ راجہ، اے بوٹا کیہڑا؟ اے درخت کیہڑا؟ کیہڑا اے بوٹا؟ ہاں۔ اے بوٹا جیہڑا ہے نا، پٹھا آکھنے آں، اس نال کوئی میوہ شیوہ وی لگا ہے۔ تے اگر تساں سوغات نے طور پر اگر پیش کرنا چاہنے ہو تے تساں پیش کری اوڑساں میں، اگر کھانا چاہنے ہو تے۔ اے پٹاخ، اے راشد صاحب، اے کشمیری سوغات ہے، تساں پیش کرنے آں، تساں اگر قبول کرو تے۔ اے سوغات ہے یا، لیکن اے ماڑے بھیناں بھراں کی یاد ہوسی، اے سکولاں وچ بڑی چلنی سی، ماسٹر آن سے پٹاخ ہی نہیں سوٹی۔ آہو، جیہڑا نا، اے اوہے کھانے رہے ہوسن کافی لوگ اوہے جیہڑا نا کھوالن لگے پھر ایک واری۔ نہ، اے اس طرح نی کوئی اس طرح چیز کونی ہے، باقی اس نال جیہڑا کنڈے وغیرہ تے میوہ شیوہ لگا ہے، پر میوہ کھانے نے قابل نہیں ہے۔ چلو، ویسے ہی لگا ہے میوہ۔ سٹک نہ دے آئے۔ تے راشد صاحب، اے بڑی ایک چیز ہے جی، اے ہے۔ اے جیہڑی چیز ہے نا، اے پلائی ہے۔ تے اس نے اپر کوئی پتہ نہیں روٹی سکی لگی ہوئی ہے یا کیا لگا ہے۔ روٹی سکی نہیں لگی ہوئی۔ تے اساں اسی روٹی آخنے ہونے ساں، نکا جی نکا نہیں آخنے، کاں روٹی کھڑی ہے تے اتھا رکھی ہے، سکی گئی ہے، بڑی پھلی گئی ہے، اس طرح نی کوئی چیز ہی ہے۔ ہن ایک پتہ نہیں روٹی ہے یا ہور کوئی چیز، اساں تے ایہہ نکیاں آخنے ہونے ساں۔ چلو پھر روٹی ہے تاں ہانڈی لونے آں کدرے اتھے۔ چلو رائی متا کوئی کٹوی شٹوی لبھی جائے، کوئی تیار ہوئی وی، تے گھر جانے نی ضرورت نہ پے، اتھے ہی جیہڑا نا بندوبست کری نا۔ باقی گرین ڈڈیال ہے جی، ماشاءاللہ بڑا خوبصورت۔ اے اس ویلے جیہڑا نا بہار نا موسم ہے، تے جیہڑا نا ہر چیزا جیہڑا ہریالی ہریالی ہے۔ پرلیاں اگر تساں تکی ہوسی ہے ویڈیو جیہڑی اگر ہریالی آلی جنگل نی جیہڑی بنائی سی، اس پر جیہڑا پتے وغیرہ جیہڑا درختاں نے ٹٹھے ہوئے سن۔ ویسے تے اے کیا چیز ہے ڈڈیال؟ اسی جیہڑا نا بیکر آخنے۔ ٹھیک ہے۔ اس ویلے جیہڑا اس نے جیہڑے نا پھل جیہڑے سن او ختم ہوئی گئے، کیاں کہ ہن کافی ٹائم گزری گیا۔ اس نال ہن جیہڑا نا او ڈوڈے وغیرہ لگسن۔ اچھا، اس بیکر نال جیہڑا ہے نا پھکی شکی یا جسی کوڑا آخنے اساں اپنی زبان وچ، او وی بنایا جانا ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تے راشد صاحب، اے ماہی شاہی جیہڑا چھوٹا موٹا لگنا ہے، بڑا انہاں نے پھلاں نال بننا ہے شاید۔ ہاں، اے کافی جیہڑا نا شاید اس نے جیہڑا مکھیالیاں جیہڑیاں اس کو حاصل کرنیاں ہیں۔ تے ماہی وی تقریباً جیہڑا تریا مہینہ گزری چکیا ہے، تے ماہی وغیرہ اس ویلے جیہڑا سارے ہن یا تاں ماہی کھائی گئے جیہڑا مکھیالیاں، تے یا جیہڑا لوکاں لائی کندا ہے، اس ویلے ماہی شاہی وی کونی ہے۔ ٹھیک ہے، راج صاحب، اے کیا چیز ہے جی؟ اے جیہڑی چیز آئی ہے ڈڈیال نے اندر پہلی مرتبہ، بڑے اے جیہڑی ہے نا بوٹی ہے۔ ٹھیک۔ ویسے جیہڑا ہے نا، اے جیہڑی ہے بوٹی جس طرح تازی ہونی ہے نا، اس ویلے اس نا ایڈا کونی ہونا ہے، خطرہ نہیں ہونا ہے۔ جس ویلے اے چیز بھنڈی جیسی ایسی جیہڑی نا اے پینا شروع ہوئی جائے نا، تے اس نال جیہڑا کافی جیہڑی ہے الرجی وغیرہ ہوئی جانی ہے، یا اسی حاصلہ ہونا خارش وغیرہ جیہڑی ہونی ہے، ٹھیک ہے۔ اس نی وجہ سے ہونی ہے کہ بھنڈی جیہڑی ہے نا بہت زہریلی ہے۔ اس درخت کی، اس جیہڑی ہے بوٹی کی پتہ نہیں کیا ناں ہے، ناں ہن ماڑے ذہن ناں نہیں پتہ ہے، پر جیہڑا ہے نا بوٹی جیہڑی کافی زیادہ اس نال کافی لوکاں جیہڑا الرجی ہوئی جانی ہے۔ اجے فی الحال اس طرح نی اس سٹیج پر نہیں پہنچی ہے کہ اس نال الرجی ہوئے، پر جیہڑا ہے نا اس نال جیہڑا اے بھنڈی سا پینی ہے نا، اس ویلے جیہڑا الرجی ہونی ہے۔ گزشتہ جیہڑا سیلاب آیا سا، بڑا سیلاب، اے اس لے آئی سی اے بوٹی، اے جیہڑی سی۔ تقریباً اسی اتھا جیہڑا ساڑے علاقے تقریباً 8 سو 10 سال ہونے پے جیہڑا اتھا موجود ہے۔ تے اس بوٹی نا اتنا زیادہ ڈینجرس ہے نا کہ اس نے اگر اساں پٹو نا تو کافی جیہڑا اتھا نشان جیہڑا تھاں پئی جانے، او ختم ہی نہیں۔ ایک جیہڑا پھل نہیں، اس نے نا پتہ نہیں کتنے ہزاراں نا اس نا بیج بننا ہے، چھوٹا چھوٹا ہونا ہے، او ضائع بھی نہیں ہونا ہے، اڈری تے جیہڑا نہیں ہے چلا جانا ہے کہیں بڑے دور چلا جانا ہے۔ اے پٹنے نال نہیں ختم ہونی ہے، اس نی جڑ جیہڑی ہے نا، او نیچے جیہڑی بالکل ضائع کرو، اس کی اگ لاؤ تو پھر بھی نہیں ختم ہونی ہے، موجود رہنی ہے۔ اس نا بہتر حل یہ ہے کہ جیسے اگر موجود ہوئے، تازی تازی مولی ہوئے تاں اس جیڑا ہے اسی پٹی رو تے ختم ہوئی سکنی ہے۔ اگر اسی ختم نہ کرو، اسی بیں جیڑا ہے نا بہوں پھیلی جانا ہے، تو فصل بھی نہیں ہونی ہے۔ بالکل، جتھے درخت ہونا ہے، او سارا ستیاناس کری اڑنی۔ تو اتھا جیڑا نا ہور جیڑا نا ڈڈیال نے جنگلاں جیڑا نا او بوٹے نظر آئے، یلو یلو جیڑے پیلے پیلے، جنہیں تساں جیڑا مہندی نے طور پر جیڑا نا ایز اے جیڑا ٹرے یا جیڑیاں رکاویاں جیڑیاں ہونیاں مہندی آلیاں، اسی جیڑا رکھنے ہو تو اتھا بوٹے پے آئے۔ ہاں، بالکل۔ کافی جیڑا نا بوٹے پیدا ہونے پے، او جیڑا ادریس صاحب نے جو بیاں آندا سی، کافی پھیلنا پیا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ پھیلسی ہے اگلے۔ ہاں جی راج صاحب، اے کیا چیز ہے؟ اے گرنڈا ہے، بڑا مشہور گرنڈا ہے۔ اس پر کافی جیڑا نا ویڈیو بھی بنی ہوئی ہیں ڈڈیال ٹی وی نی طرفوں، تے باقی جیڑا نا اس دیاں ویڈیو کافی چلی ہوئی ہیں۔ اس ویلے پر جیڑا نا گرنڈے نہیں لگے ہوئے، اس پر جا ہن پھل اچھنے پے۔ کچھ عرصے بعد، ٹائم بعد جیڑا نا اس پر گرنڈا وغیرہ لگیا ہوسی، تے پھر اساں جیڑا نا اس پر کوئی ویڈیو بناساں۔ اس ویلے اس طرح کنڈے ہی ہے، اساں منہ بھی نہ ماری سکنے اس نال۔ جیڑا نا بوتھا شریف اساں جیڑا نا اپنا نہ ماری سکنے، کیونکہ او زخمی ہوئی جاسی۔ جس طرح مطلب کھانے مارے تے ڈائریکٹ منہ مارنا پینا، او تے بکریاں اے بہت مشہور گرنڈا ہے۔ وہی ہے گا۔ اے کافی جیڑا نا اساں کی گیا ویڈیو بنواسی ہے جے۔ تے اسی وجہ اساں سیف رکھیا ہوا ہے۔ مطلب اے کیا چیزاں لمکنیاں پیاں، اے جیڑیاں تاراں جیاں، کوئی کرنٹ تے نہیں مارنیاں؟ اے بوٹے جیڑا ہے نا، خوبصورتی جیڑا ہے نا بنانے پے بوٹے جیڑا ہے نا، اپروں بغیر کسے جڑا سنبھالی ہونی ہے، انہاں کوئی جڑ نہیں ہونی ہے، اپروں جیڑا ہے نا اپنی جیڑی ہے نا خوراک جیڑی ہے دوسرے بوٹیاں جیڑی اپنی حاصل کرنی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ اے بھی اللہ نی قدرت ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جیڑا نا بغیر جڑا سوں ہے۔ بڑیاں نیچے۔ باقی اے جیڑا نا راستہ وغیرہ جانا ہے، جیڑا نا پیدل ہی جانوراں والا ہے، بندے بھی گزرنے اتھوں۔ کوئی شیر شیر تے نہیں نا جنگل چ؟ شیر وغیرہ بھی ہے، سنتا آنے شیر ہے، پر تکے نہیں اپنی اکھاں نال۔ تے گدڑ؟ گدڑ تاں تساں پتہ ہے نا، اتھے ہن زانا ہوسن تاں بس جیڑا نا شروع ہوئی جانے گدڑ بولنا۔ آواز کڈنے؟ آواز تاں نہیں اس طرح نکلنی، او گدڑ بھی کڈی کوئی دسی ہے۔ لومبڑ؟ لومبڑ بھی کافی پائے جانے۔ اس تو بعد اک جیڑا نا اسی آنے باہر آلا، او تاں کثرت نال پایا جانا اتھے۔ اس تو بعد باقی چھوٹے موٹے جانور جیڑے نا کافی پائے جانے۔ تے گدڑ تاں کافی مشہور ہے، ککڑ شکڑ پوڑی کھڑنے ساڑے۔ تے ہن ساڑے گھرا ہی ککڑ ہی ختم ہوئی گیا انہاں گدڑاں نی وجہ سے۔ اے تے پورا سین جیڑا نی ہارر مووی ہے، ڈرانے آلی ہے، ڈرامے۔ نہ، ڈرانے آلی نہیں ہے۔ اے خالی ساری جیڑی ہے نا، اے جیڑی چیزاں ہی ہیں نا، اس نی خوبصورتی ہے۔ اے تاں کوئی جڑ وغیرہ نہیں ہے۔ چلو پھر آئی جاؤ۔ انہاں ویلے نہ کوئی شیر نکلی آیا نا، نہیرا بھی۔ میں تساں نال نال شیرا ڈرو نا۔ یہ تاں ڈر ہے۔ میں تو کوئی کیمرے نے اگے ہاں۔ ہاں جی راج صاحب، یہ کیا چیز ہے جی؟ یہ بڑے بڑے پتر۔ اے بوٹا جیڑا ہے نا، چھچھڑے نا بوٹا ہے۔ تے اس نے جیڑا نا پتر جیڑا نا کافی بڑے بڑے ہونے، اس نے جیڑا نا سایہ جیڑا نا کافی ہونا ہے۔ اس تو بعد اے بیکڑ ہے، بیکڑا وی تساں چیز سکنے ہو۔ تے اس جیڑا نا بیکڑے تقریباً ختم ہی کری اوڑیا ہے۔ اے وی جیڑی چیز ہے جیڑی ہے بغیر جڑا سوں ہونی ہے، تے او اپنی جیڑی خوراک جیڑی ہے اسے طرح دوئے بوٹے پر حاصل کرنی ہے۔ یہ سمجھو بیکڑاں پر بیماری ہے۔ اے جیڑی چیز ہے پرانی ہے، او اساں پار تکی سکنے ہو نہیں ہے، کیونکہ اجے تک اساں جیڑی تازی ہے، یلو یلو ہے یا پیلی پیلی ہے، اے جیڑی ہے ختم ہونی پئی، اس نا رنگ چینج ہویا ہوا ہے ہور جائے۔ اس تو بعد پچھے تساں تکی سکنے ہو، موٹر سائیکل وی کھلتا ہے، تے اتھا بڑے دوروں دوروں عوام اچھنی ہے جنگلے ہی گھومنے واسطے۔ اے کوئی جیڑا ہے نا ڈڈیال ٹی وی آلے آئے ہوئے اتھے۔ یہ پتہ چلنا کوئی مشہور سیلیبریٹی آئی ہوئی اپر۔ کوئی بہت مشہور چینل ہے اتھے، لوکل جیڑا چینل ہے، بہت مشہور چینل ہے۔ او اتھے آئے ہوئے سارا جنگل تکنے واسطے۔ کدے ملاقات ہوئی انہاں نال؟ نہ، ملاقات کونی ہوئی ہے۔ ہاں۔ کوئی ٹی وی بڑی تکنے ہونے آں۔ کوئی زیادہ ویسے نخرے تے نہیں کرنے؟ بہت بولنے۔ ہاں۔ آنے چولاں ہی مارنے گل تاں ہن۔ صحیح ہے۔ آنے انہاں نی چولاں وی چلی جانیاں، تے سارا صحیح بولنے، او وی نہیں چلنیاں۔ ہن کیا کیتا جائے؟ بڑیاں کوشش کرنے، اساں وی چولاں مارنے، پر نہیں ہونیاں اس طرح۔ اس لیول اپر نہیں نہ پہنچنا ہونا جو۔ بڑیاں بڑیاں پھر چھوڑنیاں پیسن چولاں، پھر ہی کچھ ہوسی ہے۔ اس تو اپر نہیں چھوڑنیاں پیسن۔ چلو محنت جاری رکھو۔ تو کوئی کلاساں دعا کرے۔ کلاساں شلاساں گھنو انہاں کولوں شاید کوئی۔ بس انہاں کو جانا پیسی، انہاں کو کلاساں شلاساں گھننیاں پیسن۔ اک دو کلاساں گھننیاں ہی آں۔ تے انہاں نے کوئی بوٹا شوٹا دسیا ہے۔ ہاں جی واہ۔ بی شی راہنے پے ہن، بس مولنے والا ہے۔ چلو۔ ٹھیک۔ اللہ حافظ کری اوڑو، نہیرا پینا۔ ٹھیک ہے، ہن جیڑا تساں چاساں اجازت، اس نال خدا حافظ، اس ڈڈیال ٹی وی۔